السلام علیکم گل چاروکاں، چون شما؟ وش جوڑ ڈڈے؟ امید کناں کہ شما وش جوڑ سلامت ہے۔ گل چاروکاں، ما چہ شمارا پہلی لوٹیں کہ مئے لہتے روچ ہیں کہ مئے ایپیسوڈ نیا گیا۔ ماسی دلیان کہ وہدے آئی ایپیسوڈ سرجم بیتگاں، بزاں کہ 100 ایپیسوڈ سرجم بیتا اور آئی چہ پد کستیں چوشیں سیریز نیتکت، تو ما کوشش جہد مئے ہمیش کہ ما یک شوقی سیریز شروع بکنیں تو شمارا کستیں وشنود کنگے۔ شمئے ما لک لک منت واراں کہ شما ہر وہدا مئے ویڈیوانی ودار کنیت، مئے ایپیسوڈانی کستیں ودار کنیت۔ گل چاروکاں، شما انچو کہ مارا دوست داریت، انچو شما ہم مارا دوست بیت۔ ما اے گرہنیں وہدا، اے گریواسکیں وہداں جہد کنیں کہ شمارا وشنود بکنیں و بکندینیں تاکہ شمئے لنٹانی سرا بچکند بیت اور شما چہ مئے ویڈیواں وشنود بہ بیت۔ گل چاروکاں، تا ما شمارا اے ہم حال دیگ لوٹیں کہ ما اشکا نہ نشتگیں، ما کستیں جہد کنگیں یک نوکیں سیریزے اور آ نوکیں سیریز ء کستیں ما بازیں کارے کتگ۔ ما اے رندی کوشش کنگیں کستیں ما وتی سیریز ء اسکرپٹڈ بکنیں اور شمارا کستیں چو شریں رنگی ء بگرنیں و پیش بداریں۔ بس مئے اسکرپٹ ء باز کار بیتگ اور لہتے کار پشکپتا۔ انشاءاللہ بس شوٹنگ و اور ہما کہ ارینجمنٹانی کستیں کار بچتگاں، انشاءاللہ ما آیاں لہتے روچ ء تہا سرجم کنیں و پدا وتی نوکیں سیریز ء گوں شمئے دوستگیں ازمکاراں گوں کاریں تو شمئے دیما پیش کنیں۔ انچو کہ تہا کہ مئے چینل ء کہ ہستیں نوکیں سیریزانی کہ ودار بکنیں، نوکیں سیریز ء آ انشاءاللہ جلدی شمئے کرا کئیت و سر بیت۔ اور مئے چینل ء لائک، شیئر، سبسکرائب لازم بکنیت اور ما شمئے منت وار بئیں۔ انشاءاللہ باز جلدی اے بی الیپ چینل ء یک نوکیں سیریزے شروع بیت۔ شمئے باز باز منت واراں کہ شما باز ودار کتگ و ما شمارا باز ودار پرمائیتگ۔ ما پہلی لوٹاں اور شمئے باز باز منت واراں کہ شما ودار کتگ۔ ودار بکنیت مئے نوکیں سیریز ء، انشاءاللہ باز جلدی کئیت و شمارا سر بیت۔ سلامت باتیت۔